ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فهو المهتدي، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد يا عباد الله، فإن الله سبحانه وتعالى لما أوجب علينا أو فرض علينا أو هدانا للإسلام، فإنما سمي بهذه الأسماء، فمن رزق بتلك هذه الأسماء خلقا وعملا فقد فاز. إنما قال سبحانه وتعالى: فأولئك مع الذين أنعم الله عليهم، أنعم الله عليهم، ثم بدأ يذكر من الذي أنعم الله عليهم، فقال: من النبيين والصديقين، ثم قال: والشهداء، ثم قال: والصالحين. عباد الله، ما صفات وما علامة الصالحين؟ كل واحد منا يطلب منه أن يبذل الجهد، وإن لم ينال وإن لم يصل إلى مرحلة الصالحين، ولكن يطلب منا بأن نقتدي ونبذل جهدنا كي نمثلهم، كي نجد في أخلاقنا في أعمالنا صفة من صفاتهم. اللهم ارزقنا بصفة الصالحين الذين وصفهم في كتابك. سلام على من قبلتم مننا، على من نجلني على كلنجلي، على من صلنا على كصلي، على ترنيم كفي على المين نهي ذلك تنقم دنيا يسام مليار شامنك أما دم دلنا أيا دم دلنا دودان adamaden ni dalife na baye dukuru koka gina uka korona ye sanwa kiri meleka uka koroni gina ye sanwa yirika dalife mbere ube min ka koroni meleka ye san miliari adiara ele toro ka dalike ba dalike mono kosong katla ka ira ka ko dalibe ban sabira danka danka bonorola ale allah ta'ala illahul mafuzu ala fem bela tangani min kan na be seven ne kabla ni karne e mobulu ni lisi e mobulu hakli ma ka bara li boye ka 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 kaydu gandi krefe ila nyene maya ila julu mina julu bila kambi minite kanti ni minite hal ni tisa sebela mota ya sebe kabla papiru ko tuma namna ni sala e bay adama de moto kon rof li suku yala moto kon rof li la julu be joni la jona julu bila e hakri to do ale allah ta'ala kallahu al mafuzu da al walada akon biki ma ka isabeli ke kalama ko gara isabeli ke kalam min dana odana ka bonorola wala min dana wala dana ka bonorola wera bena femi mfana sebeni wera to kul qadar wera na kabo norola ale allah ta do amilla alanina kalala kirenyala katla ka anche jan suratu la soyere mala bilibili ko ke muhammadu kan sallallahu alaihi wasallam muhammadu mi ginate milikate muhammadu mi amadan kabo ala noro yala me ala ka dan kabo norola mina ala noro tikidini alaka nema ni kisiba kana ka somo alaka jo ulati min ko fedo tuma tuma ni alaku mana naka bara fo ka mu'minu fo ka dunya fo ale allah taala abe fendo le ta toma aba ira kalila ka fo mo ba grupu banani be mo kan ko ladi grupu nani o grupu nani amo kemele kawiye o grupu nani
ale allah taala mo ke fe ngore fo adama den do le min nana du guru ko ka o guru kunani o bay rakila ka fo la deli fanay dina konole o salakum muhammad ma sallallahu alaihi wasallam ak ibrahima ni be la deli kala inyamalo ma kana ibrahim yahudiya ako yahudiya kam mangambalati allo muhammadu ninkalate ninkalate nimbolate ako kini bo hakika ako yahudiya ibrahim makay zufi wala nasraniyan ako ibrahim makay hanni nasaru ka fe masri kricheo ka fe na nyanyanya ka no ambe sayami na no ako ibrahim makay nasarai walakin kana hanifan maila ana adiyal albatila ako ibrahim ala dina mana mana dina ke a akodi كان مسلما ابراهيم كرسل مالك يقول علي علاك جون اما الله تعالى ابراهيم جو فويوا اي ابراهيم دينا فويوا ابانا كما دبا وما كان من المشركين كما كان مشركين كما نمم نيراك لا يا دينا الى دليل ولا دليل كون ما الله تعالى كما بنان نيراك نقاني على دي يا لو كفوت ما تما نيكي يري ولا دليلا ya lo sakuinyana ni ba fe ki re monyumaye e kamiria takala ku bi re monyumaye aha ila fani takala ila foi takala ka fo ku monyumaye muna ba ira kalila ku monyumaye akono monyuma dole ira kalila nya fe ko lube moyo korosida moyo korosida akko hikmatu ko ku nya ira la nyam ka itete ite sarala ala fe ite mo fana nya bila nyam ka itete ite sarala ala fe ite me alanya bilanyam ka ibete ni alanya bilanyam ka ibete ni bisarati do anya alanya koro nyanyuma ne ma oso mo ilanya alanya koro modo ka modo lakali kwa kai metasara ala aman ala ala fi amay yo koro sidike allah taala ko ko kiyama base modo be ale be mo be fara mo su yanani ka o mo su yanani no yo jola be الله تعالى فأولئك مع الذين أنعم الله عليهم أكون غدوية موتو بي أكون موفرا مونانيكا ني على نيمانا مؤمنو ما ني على نيماني ما ليس بكسرة الأموال ورلا شياتي أكوسون تعجب كباكو مورو ما من كان غناهم مؤمنو كان نفرتيا قناعة وليس بكسرة المال والله كبكو يا مودو ما كوسو دو كوروكا مؤمن كان نافلتي اي كاري او كان نافلتي اتي ورلا شيال ورلا شيالي وبكم ويا لا شيا ما كاري والله وبي كان نافلتي يو كرسيد وتعجب لنفر كبكو يا مودو فنما سلاهم العقل مؤمن كلك مناي حكلي ولا كلك مناي حكلي وليس بك وليس بلسان انت كمبانا نمباتو تي ننت نيكو موي توما توما كباكو يا وما تعجب بنفر كباكو يا مودو فنما كوتنو والله كباكو يا مودو ما ضمائرهم ولو بلوم نما الصمت وما مكاجي وكاجي وبتاجي سراك نيما كوني وليس بكسرة الكلام والله كما لا شاريته فهذه صفات نيما كتولي لا على كجون صفة الصالحين من يوم كم من كتو نبافة كم من يوم يا صريعة لا يا لا ديدا منا يا لا كسبة من يوم من كتو يوم نتمولا كشيا على كجون هم من كتو جونا الخصوص عند الصلوات ثم ثم نيكاي سلي كونو إلي بغير كتا سليما سلواتي وما أكرا سلواتي سلواتي ما على يسلنا دول بلا مجيد دول بلا والله بسلنا جهنم تسمالي بسلنا الله تعالى من الدين اللهم كفكو توما سداد بلا من يقع يسلنا تيلي جسكونا إلي بتالا لتوصلي رولا دوروكا يسلي أن يلا أين فردا بما أين فردا بما وليس الخصوع ما سلنيتي جسكونا ولا تواضع مجلتي فخف بنفسك سليني كوني قاد أن تكون منافقا بيسك كمنافق ألاكم جاكو قاد أفلح المؤمنون ألاكم مؤمنون مؤمنون غانينا كبان كياما كونت بو مدامنا ألاك جو كلم بلي فولا ليس بكسرة الصلاة سيدي لا شياليته ولا بكسرة النوافل النافلة لا شياليته ولكن قال ألاكو الذين في صلاة مخاسرون
أكو على يسلاني مجيب منو كسيدي كرو ويا ما فنا تمنامنا نيبانا على ككارو باولا على باتو باولا فندو لكانغا غاردي جسكونا خصوء الإبادات إيغانغا فندو لغاردي جسكونا سيسان سيلي منو كلا أني إيسي لينينا ميكيكا ميبكا وكانغا فندو لغاردي جسكونا سيسان ويموني سلواتي فردا سلواتي كاروتان كلين تولا والله إيجيجا كابكا كنياما يجي يسنا علينا أسر يتاولا يسنا علينا أواتولا يسنا علينا أتشنيالا يالو كافونا كل بيتينا الله تعالى بيكونتبو الخصوص في الصلاة إذا مومو يكشيا سلام بالا كسلي كونو هذا يدل وبايرك لأن بإصلاح قلبه والله كافوكا جسكونينا وبإصلاح ديني قال ديناني وعدم الخصوص ملعبة الإبليس نما جيتي لك دينا كون سرنيتي لك دينا كون ستنا بتلون كيللا هذه إيد علامات الصالحين ما نمط مصر على بين وما نمط مصر على دفن بمي يجي يا يالا دي يجي يا تما تما كتسريك يو فنا كرسي كسبة الله تعالى كم ما نمط مالي ما نمط كانوا يدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين أقوم ما نمط إلي عبادتي أرجينا دلائر ما فرو ale taire kala jahanam argina deyi foro akonga manyuma minuti mini akondi ba fa kire kan manyuma wati bela akuyi ala de me yala de kata sur bi hayatan kata sur suya fla bila ragabatan ala kanu bila wa rahbatan ala yasnanya bila no kan yakinu di yarama ima bakar siriki kama ima umar kama ima usman munafakan kama Umar koni kala ko mimma qala etazi ira kala la argina kono wallahi abba to kala amislana akul law nada al munadi fi yawm al mahshar ni wulil kala ka wulil kiyama an yadkhul fil janna kull man khalaqahu allah fi wajhi al ard qala ka fim fim dan ko mimme dugul ka ka be argina kono illa wahida hum wa kalimbe ko le to argina kono bi akuz la zonantu ana akun ni umar ba jinne kalimbe le to أكمل من إتذيرا كلالا كي كإتذيرا كلا كتشيني نكو عمر لا إتذير بني نيك إتذير ويرك كلا كفوفنيم كا نيا ميلو مي نيا دانيورو كلا كوكو بيسين إبتا صرو بيسكا وإتذير كلام كيلو بيسين يكبو أيا إباد الله حتى عمر فعمر وبنا وبنا صمر لا تمنا من أبي سيلا أبنا بي a jogini mes ka so akora kono baraba abe farala akrinala anya da elat manam na umar tu memun fara qala as-sala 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 ko seli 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 adenge ka mina kerefe ya adenge ba mina na kerefe ubaka kay bolula kono la nono mimina be bola abe be jila kono abe nono mi abe jila as-sala نونو من ديلا ما ايبانا سلات منا منا نونو بيبولا كن فإذا ايبانا سلات منا منا فأي كلبين سلات فإذا شد المرض على أمراضكم نبانا بليالا الله بانا باتوما آيا ينين دو طرف آكي أو كرف آكي نسا كافر يالا نبانا بليالا نما دوما أي موشبو لسي أو كرف يرولا كلا كاكما بادو فو مون يما بهمي إنما الأموم بخواتمها ليس ببدائها koko ya kunune boloda ko ya kunune boloda ene jahanama te ka suru sibiri kere menari gina fana te ka suru te mebe sakito nyanyuma le ma nyuma be hamina munela la banko nyuma o ko so isarangana libi ni la bana gbele yala na tola ko ni betala ya no ka fo mo nyuma be sarangana ayato ni ke nkuna wati wala muna e ba la wallahi nati ke le kuna te fo yira kala fo alako alaka jo yo korosi ولم مانيما توماس راي او مانيما توماس راي دو فانا ميمي حسن النيه يعني يانيما يعني يانيما ايجي جا توما بلا اي يرا مسري ني يعني يانيما انما الاعمال بالنيات والله ما بارادو كتلي كون يورولا ما يعني يانيما بلا على بسرال يو كروسيدا او كور مؤمن بسرات على فكي امرو ناسيني مودو بينا قال بينا نفلوتي دوي ألا بينا نفلوتي لي أبينا نفلوتي لي منا مهون يا كرو
abe banga na fantan do fana kana fantan min na ko min na furti le ka bedo jahannama ko a mo be ngini ngali ke eh ni non tun ye fantan ni mun ka la se jahannama ko na furti don ki sa o ka dunya la akon ni min kan na se jahannama ko no kwa ko lo ko kwa ni na furti ni be ka kan juru muna na furti ni tun ye joko joko dukala ala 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 na furula ni fara tun ma ya na talale ngeni ya le tun ma ko no ko na ala tun ga le so na furula le fana ko ko dube ke فلا إله إلا الله. يا قرآن سليك. إما أدم عليه سارة طلع ينيا لا. أني لا تنسيون. كلا كوني ما من كبار جود ينيا تابي باك. إتلا لا إما سون كاكي. قال ما فو ملكا ويكويا سبا كون كا كبار إما تنيك. إلا كم كان جود ينيا تابي بافو. ما إما سون كافو. ينيا بدن ناني لا قا ما كان فولي. كويا لو قال الله تعالى ما فو ملكا ويكو كبار إما تنيك سبا. أكوني كبران ما فرني نيا تعلن تنسونتا والله هل نما كفان لو تلا بفهم لك ويكو يبرم ما كن سبب على كجوم ما نما تو مسرع ليني نماي ما نما تو مسرع ليني نماي لوني كلا وكلا من لبسه من لبسه بحسن النية والله أدا هداه الله إلى الخير لون قالا كوكو على كم مومو مسرينين يعني يومي قال الله تعالى بتوكيل كندا واتي بلا كتاهر لي يا لو كافو من يعني يوما منو قلنا نقول بين ما راك كيد عليه صلاة وسلام لما شد عليه المرض بنا بلا لا بين سا ابي نيتا ملكا نين كان يعني يلا اكو جالا نم منتو فرك نيتا بلا يا تنوا اكو فان اكو محمد كيد ثاني ني تشملي به والله بيكون نون كون ده بولا لا توكلم بين بيني ako e ne mando ta ro o cheme o be defo wa kon bo afala u tare e kon ka nyeni ya tam manto manto ne mumini ne manto manto na e barake ne kela ka tasirala afala u tare e ko allah u tare e bo ta tala flay ka fankelenta a bela fankelenta ka la ne kela ta ka ne be sanu ye wole ka dinyi la sayabe no ya manto muhammadu ma fele nyene nyuma ma fele oko sala be ndu dolanya ala be dendo ulanya ka fatu kaburu kon allah taala be dendo ulanya ka bato kaburu kon ala nya ne nyuma koso do ala ka jong husnun niyya ira masrina mo nyuma oto masriale ni ka etu matu mere kanyani yau kai kanyani yau kai ala ka ko wallahi allah taala ka hera da be yiyama mene ka etu mana mene nyani nyuma site kalile la yalo ka fo na banko juya to masriale wal iyaz billahi ala man kislama ala kajo o min sifatu salihin ma nyuma ka to masriya al ikhlas inda al amal al ikhlas hi hakli taala ma nyuma to masriya do le kako ka allah taala kama kako kare kare ala kama hali wono ba abe se kako ro kila mi madi i wono ba le akali fa ka yakali ba me ya lo ka fo ile be ikhlasu min kala ele be ikhlasu min kala katabara lama wallahi wala bi barab de wala bi barai bunyana sona soli tere meni ka sona kata sora madiedo ah mba sola ma kre kre la le soli feni abela nyumai iya ro ka fu wallahi bato do farala bato ika ala kam bato we kle ibka baraka nyin we fle me ka keni ikhlasu mi certitude mi wallahi allah taala bo daraja sabadi imaye ala ka jon ala be kuma bado fo أكو ألا إن لله دين خالص أنا ألا إن لله الدين الخالص أكو تنيا يرير لا أكو إبارة بركة الدين أكون يرور لا نألا كمؤمنا نكوي باي دين من على تي الخالص إيكا دين من كلك على كم نيكي بمصيب لا لكو أمريكان كابلا يبونو نيكي لا فاني نتيلي كو سعوديان كلا تي والله بفاكو نيكي مسودون يجابلا كو بس أكين يبلا تي بفاكو لما كان من قال باك اك الله تعالى كلم بك كما هو الاقتداء للرسول يعني كنت انا كاكيدين كو هل من فائل يلا ان امر لك فكما نبركتي وكو سولون قالوا كو كل انسان يكسر في الامل ارما دم بونا كبارا بلا بس كبدا بلا الا فنا كربارا كلم بك اك منك عليه ركلو كاك على كما ولا تشرع لا
والله هل ناتي كيف انا نكي بانني اتسالي هذا بس منا يبالو ان كافو كنز لك في عند لقاء رب العالمين الى بانكيلي الى فين لا بانكيلي الله تعالى في ايو كرسي لك هذا على كجو ما نمو تو ما سريا بموني الاخلاص يبلا بالمياتو على كما الى سنجيتو على كما اتشيباي على كما اكيف اي على كما اكي سنوي على كما اكي تري على كما او هن من مالو نيلك الله تعالى على تبولي لبول يا عباد الله ما نيما تو ما سريا لك كوكا على كما ما ني مومو يا لبي كوكا لكم ويا لكني اي كوكا لكم ويا فوكا كي ني ما تشيا المرائيه بكي يري لالي ورياء يري لالادون فنبه آخرها الندامة بين مثالي فألك جون ومن صفات الصالحين كبن ما نمو كتو مصر يولا مجالسة الصالحين يتو كسيني ما نمو من عرف بتلاوة القرآن باليقين وبالإيمان ومن لنقى بقرنا كراني على نسلني أبي قرنا كراني علي يالو كفو يتو كسينوي يهولك أبي بي يرمني من حب الدنيا إلى حب الله أبي ينما كبو الدنيا كأنك تعلو تعالك مجالس أهل الذكر والذاكرين يا لو كفو ما نممنو ولونا على كفو ما وبونا ذكرو ما وبا على كفو والله على كفو لا سكتولا تجالسهم ترسينو يكبروك يهولك ولو بي يرمني من الغفلة إلى ذكر الصالحين أبي لما كبوف كبو نينالا كبو نينالا إيه نيناني من كي يركوني أبي سويا يلما كومبليت كتا على كفولا وكا على كفوما بس تمانت ما نيسيلا يبقى على كفولوي لا يبقى موني فيا عباد الله فيا عباد الله على كجون كذلك الإنسان يصل إلى مرحلة الصالحين أنا ما دم بسيلا نيتويا لما نموكا سي مونموكا بلاسيلا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله. الحمد لله الذي من رضي بالإسلام دينا ولم يقبل في حياته إلا سنة رسول الله ولم يتبع إلا نبي الله من كان يذب أو يرد البرهان أو الحجة فالقرآن حجة له ومن أراد أن يركب سفينة النجاح فسنة رسول الله سفينة النجاح ومن أراد تمسك فالسنة تمسك ومن أراد أن يكون أو أن يبلغ مرحلة الصالحين فالله سبحانه وتعالى قد أخبرك في كتابه وكل نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك أما بعد أما أردتك لا بارك له ألا مين موكنا من كلاي أبي مم ملكي سيمون كلاي ألا كجون ألا ني مم يدا دوانينا أن كار دنيا لا بان واتينا أن يامين ما تبي تايرو رو دودو لا بين يامين ما هو كم مم منا كوكا ديناي كدو كلو دو منا كوكا ديناي كفانين دو منا كوكا ديناي موت مالو يلا ويا فولا وكو والله بركه كمو بولا تاسو موتم مالويلا كويره كي كيدني بي موتم مالويلا والله كيره كبي نلم مهدي نلم مهدي كلا كمين فكانا تو مويرت مالويلا كويره كي ايساي مويرت مالويلا كيره كي قالا كريبريزانتان دوغلوكا نيشلو دنيا واتي لغانغا مونيك ني مومي دالو يا بولا فكفى القرآن دليلا وحجة وبرهان إلى دليل لكم ثاني يا بكو كرمولا كما شيئا لا أدونا تابولاتي قرآن تيوا قرآن مي وسا دليل لا يوني بيبرو من قرآن لا نياما كو تكمو نمائي واني باقا كمو جوية إبان قرآن لا
كم قريشو كمينك من فلا أودو من فلا هنين نا الله تعالى كوفانينا قرانا كنا إن قوم اتخذوا هذا القرآن مهجورا أكو ألا كلا لبن فرق وكلا فو إن قوم نكمو اتخذوا هذا القرآن ويقرانا من مهجورا كي داتي على دي كي بلو على لا لا تجعل كتاب الله مهجورا كان داتي على كتاب لا على كتاب منا إبراكارو كنو كتابو جلامين كنو يرولا نتسا كرنا يرديري نينو مسا كرنا يسبدا كرنا ما يكون لك برهانا بكبر الدلوية إلا كاروتاني كلين طويبين سنغرو برا سورتين سنغرو برا سورتولو دليل لك أو عليك أي دلوية ولا أي دلوية كان دعالك جون من أراد النجاح نمو مبافك كسي كسي لو لبيل له أنا دوية لبان واتنينا أني كرمون نكو ني دوني نكو ني جمانا نكو لا من بيتتوي والله إتنا كسي لا إتنا كسي لا بس منونا ندوية قرى والله كلا قد جالو بنا ستنبنا إبن سبيل دولا كلا قد ماتشم بنا لكلا قد ببا فائر مقاي چيديني دورة تكينو يا توفو منغا نبافك كسيدو والله من أراد أن يكون ماء النوح مؤمن كلا نوح يدنيا هلاكواتي نفن بافك هلاكي بي كي رسرو بي كي بو هلاكي كونو فعليك بسنة ممن سنائي ممن سنائي السنة سفينة سنوه نوانغا سفينة نوانغا كولولي ني يلا لا كونو يكيسلا فني كي يرا لي بوا كونو كابي فني يرا لي جيل لا كونو ني منافياي مني دونا كونو نوانغا كولونو كونو كلا كا كولونو كونو مي سناي نجاح تا والله يكيسلا يلون كو سوبارا يا لو كو فنتي دو كولو كامبي من تيليني مي من نا كو تيليني مي من ما تنيا فينيانا كاسي سونا مولا مولو فينيانا كونو دي مادت ابن منا يا كنا رولا سنا مولا كلا كاسيا وبتانيو إنسان ميريلا وكان مسرو دات منا من فينا هل تلك تل سنا مو بموتشم فسنا مولا كتا لو كبرو كنا كتا كبرو داتو لولو بموتشم لفا وتاجي لك لا بسنا تجري بني جول دونا بني لا قبل بني سويا فيو لولو كسبة سنا يكلا تالي سنا يألا تالي ولولا نبا بكير لكسي كن سنيا كسنموي منو فينا لا افيدي يقاي كسنموي افي ماماني يقاي كسنموي افي موسى يقاي كسنموي افي بارما يقاي كسنموي ني ماما سالايت سنموي ايبي تاتا فانغري سورو يير لاكي مامينا ارغينا تكدي ولولا منو فينا لا سنمو كرو كرمو فيو سنالي تياي o mana ola karamo lawo sunna le tiyai o gola karamo to tiyau sunna le tiyai o gola karamo kelen kelen be kanate o sunna le tiyai o ko gbenwa o ko le sunna le tiyai o re kam misirida tunwa sunna le tiyai o ga nyon bo sowa sunna le tiyai fa allah allah bi sunna bi mani sunai to do imade e surtu che qurban min be salam kuma do fa onya na de anga che qurban min sala sunna ka tesla ka damna kuna silma kana se kunuma ادو ايتو ده ايتو ده لتا سورو تشا قربا سونا مو شاما ايبادم سو يو لوتي بولا حجابولا فونا كراكلي كلي ما دنجه ولي بلا علوم كوتي سونا مونتيرا تو شانيا ويكوتي توبا اوكوزو انغا كرامو كبارو لايكا منكوني اتمتو كافيا كفر فينا دينا بكوروني ها فرافينا دينا بكورو نيلون مالياي فرافينا دينا بكورو تمانا منا فاتو منيا من كان دينا كونو فاقا موسو حجابو كاداتو الي با ني موسو فيا اي موسو فزالي باي تادا تو ودا ني موسو كافسا كاتمي با كاي كوني تادا تو ليا مولا ني فانا كافسا كاتمي فاكاي الي هانكري كابوي فاكاي والله موسو تادا منو فيا نادا منا سفينة النجاح سفينة الصالحين ما نمو كسكروني نبافة كفزاكو نيكزاكو آيو كرسيدي ما نمو تمسريا بموني نبافة كان يدويا لبانا الله تعالى كلاما وكل لن نقص عليك من أنباء الرسل أكو محمد كرنا فلها مما بال لكيساك ريكا كرنا كون نمو لكيساك انت كيسا نمو كرنا كو كيساك دي
nda karana ye kuya fote an la ini kelen pele benna muhammadu ka kisanu karim mantuye oye to kala me ora qurana kono la ini kelen pe ma mala wala fen kelen pele man nusabbitu bihi fu'alaka mo yuskuni sabatini limani ay mo miria sabatini limani ay mo yere sabatini limani ay ya korosi ma min be kisala mena ma min be toka qurana la men kisa jusku sabati min bola ya kinu min bola ni min tala mena tola fa ya ibadallah na law tala ko kayen karana muhammadu ya purka an jusku be sabati ni jusku sabati la wallahi sabati la من يجلس ما سبت والله ما سبت فرض فالله الله ممن علي ممن علي كن سفينة الصالحين كم من يموك كلهم كنا مر بالمعروف مولا يليلا وانها عن المنكر مبيت ماما كن ممن له إثبات سبت لي مم ملكوي والطاعة الله على كم بتو واتباع سنة رسول الله لك لك سنة لبتو تكن ناجحا في الدنيا ابي كيس الدنيا كرو ومن الفائزين عند دار المحشر والله كملون بكم وقرتني فالله الله الله ممن علي فاستمسك برمضان ابرم يا سمرولا ارتحلت رمضان وما بقي الا اثر رمضان سمرو تعالى ما كان نؤمن تو كان كتيدا سمرو كي كسلك لاي سلمنا ارتحلت ليلة القدر والأقادير يأتي ليلة القدر تالا من لا تومي كارتاني كلمة بيننا من لا تبني سرون ينجم نما لا تني من الكاتو عن أأنت على حال الطيبة حال الخير أم حال السوء لا تني من الكاتو ينجم نما نلا تجي لكيتو على سسيرو لا نلا تجي ليك أن كل لا سيال لا تلا كيتو يفورا كيتو نمرا لا كيتو نما هذا سوء الاختتام وإلى ما كنت يعني ارتحلت ليلة فجرها السلام أيا لو كنت يفجر من منينا ألا كقاس ومدار كوكسي بين ملكة وبتن بيفا كوكسي نام وكسي تمنا لا ما بقي إلا الدعاء بالسلام والله فوي ما تمنا في بكسي سرد ومنا نام سلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا سلام قول من رب الرحيم mune be fanyana ma nyuma to masirale boye ala kisi te tiyana bulu akal la tebe na soro chocho la tebe soro ki soro limani alla a ya loda ema ibrahim kadala e ema ro nuh kadala e ema lo muhammad kadala e sallallahu alaihi wasallam man la taula ulla la tena na tumana mina aka osoro halu mina ko soro chuya mina onya tumana na ibrahim la san sabak kasubana ahamilla ko mina la boli balu mina be fini tasuma na mo nya koro ana be ya da kaina arshi kan sampe afa be ana kabla be ma te mi ma bugu kabla e be se kamina kabla nya na e be se kamina ni duya nya na e be se kamina be nya na wallahi mi te yuna fen kele pere nya na be da ti zuwa alai kun ma allah allah yakun ma kele alai arabi ke ni tumara na ibrahim fi la tasuma la ke akiji ma famu deka dukolo fankan fe unte jina unte meleka unte ko jibla na intervention ko yin se ma benga wallahi kisi kuma kan kelebe kisi kuma kan kelebe qala ha ibrahim indama ulqiya fi an-nar tumana ma fi la tasma ko qala ibrahim ko hasbuna allah wa ni'mal wakeel hasbuna allah wa ni'mal wakeel hasbuna allah wa ni'mal wakeel na wasabala ala kelebe eten ngeki dula dula la dan ete ngi ka sama dula sbuya la dan ya la tasma ga ibrahim ajeni adu selala wa aka kuma no fatuma namna allah taala ko ni kuma ngara kisi fei ala kuma na tasma ba ka moto yi lo ka la jeni be ka tasma ka la jeni me ka ala ko ni kunna ya naru kuli badran wa salam ala ibrahim ala tun de sala ka taala sawa ama de se ala de sala ka sangira na ka taala sama so ako lo ila jeni ke يلاج الى ابيان ذاك من انا ببانك نسيت لك كذلك من يسمر حسبنا الله ونعم الوكيل نم من كو سال فرما كراتني يولون كو سال ولما شد الامر على محمد صلى الله عليه وسلم تمارا نكونيا بلا لا لك كيدما هل توجه الى القريش هل توجه الى العرب
هل ترجع الى اهل يسربا ثم انا بلايا لا ما يما ما فينا كوبا بلايا ثم انا على لي لا يعتمد على قوتك فان ما فينا ولا يعتمد على مالك ورما فينا ولا يعتمد على اهل واهل تعلم وما فينا ولكن يعتمد الى الله يتوكل على الله فهو حسبه ترى اخو عربي اذا لا بوكا برنامجنا إذا أنا برنامجنا لا كن صالحا كما نمي ما نمو ولوبي على لتروك برنامجنا سام بلا ثم نامنا سبب بيورم فلاناني بلا على كم نلجوم قالوا حسبنا الله كافروا بيورم فلاناني وببنا وسودنا يرومنا كراجيو تولا لا دم ما كقتلو كون فرنجا أنغا بيورم فلانا فأنغا بلبلو فا مية كلام تري جل حمزة وفا لكبان درابوتي من تونيا مكاتب ترى صاب مصاب نومير دم سين كرب ولا لي على فلك بان عين قص عين تاتو بيبا هو برا لين كابينا إن الله كاتيرين قدر عليه سلامة سلام أكو سبب ما يقولي كلام أبان فلو هم منا سودو منا تندو يلا وين بين أنا سام توم بيا كنا توم بيبا أني مني أني بروا أني مني كأني بروا لا والله فأنزل الله عليهم السكينة على كجسمنا جيم جسم من فارمان جيم على كمن لجوما الله تعالى قال الذين قيل لهم الناس أن الناس قد جمعوا لهم فخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله أقول فلكم أولادنا موبنا ناكلنا موبنا نطوب إفا لسيسا بيرون فلنانين دوائلا كومنا نوكما كانا طوب إفا نغوبر لالوا لا فإنما قالوا قل حسبنا الله أو نوى صباح حسبنا الله أن دم ما حسبنا الله أن جيت ما حسبنا الله أن قوسم ما حسبنا الله أي رلا كسبا يا موت جنة ملكة على كل بيل فانقلبوا بنعمة من الله لم يمسسوس لم يمسسوس على كل قوة رب ولا كلمك وحالي مثلي لم يجوك كذلك سؤال مجمع بتني مجمع يتوجه منغا مونيما ني ممبرو والله والله ثم والله الى تاسر على سر على دين كورونا لا لا بتو ني مونيما كدوي على كجون ان حكري تعالى ينمر كوسوب يا تو يتو نيلا سان كورولا اللهم اعز الاسلام والمسلمين ودمر الكفر والكافرين قل لنا يا الله ولا تمن علينا انصرنا يا الله ولا تنصر علينا اكرمنا يا الله ولا تكرم علينا اللهم افتح لنا ابواب الرزق والقوه والنصر فانك على كل شيء قدير اللهم من كان منا يحتاج العلم فعلمه علم الذي ينفع في الدنيا والاخره من كان منا يحتاج قوه فانت القوي المتين فاقوينا بقوتك القديم الباقي اللهم انت الذي استويت على عرشك ولا عرش يحملك وانت الذي استويت على سمائك ولا سماء يحيطك انت الاله انت الاحد انت الصمد انت الفرد انت على كل شيء قدير لا يعجزك شيء في الارض ولا في السماء يا رب الارباب يا مسبب الاسباب يا من يرمي الكائنات يا من عمره بين الكهف والنور قل لنا ناصرا ولا تكن علينا قل لنا معينا ولا تكن علينا اللهم اصلنا فانك انت الصالح اللهم اصلنا فانك انت الصالح اللهم اصل فساد قلوبنا فساد مجتمعنا فساد ديورنا فساد ملوكنا فساد اولادنا حبب الى قلوبنا تلاوه كتابك اللهم حبب الى قلوبنا تلاوه كتابك اللهم فانا فوت عنا فرض عنا اللهم انك انت العفو تحب العفو فاعف عن اولنا فاعف عن اخرنا فاعف عن ظاهرنا فاعف عن صغارنا فاعف عن كبارنا اللهم انت الله انت الله تقبل منا صيامنا اللهم تقبل منا قيامنا تقبل منا دعواتنا اللهم لا ترد علينا كثره دعانا اللهم لا ترد علينا دعانا اللهم لا ترد علينا دعواتنا اللهم اجب دعواتنا اللهم اجب دعواتنا اللهم من كان منا قد غشف عليه الغموم فاصف عنا الغموم من كان قد احاطنا الغموم ففر يا جنة الغموم من كان قد ورد من الغموم اللهم فنفس غمومنا وغمومنا يا رب العالمين اللهم ارزقنا رزقا واسعا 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 اللهم زد ايماننا
اللهم زد ايماننا، اللهم زد ايماننا، اللهم زد ايماننا، اللهم زد يقيننا، اللهم زد يقيننا، اللهم زد يقيننا، اللهم انصرنا، اجعلنا من الناصرين في الدنيا والاخره، اللهم انصر اخواننا في مالي، اللهم اطفئ الفتن في مالي، اللهم علق بين قلوبهم، ول عليهم خيارهم، اللهم ول عليهم خيارهم، اللهم ول عليهم خيارهم، اللهم انصر اخواننا في بركنا فاسو، اللهم لا تسلط عليهم سوء الاخلاق، اللهم علق بين قلوبهم، ول عليهم خيارهم، اللهم انصر اخواننا في السودان يا رب العالمين، اللهم ول عليهم خيارهم، اللهم ول عليهم خيارهم، واطفى عنهم الفتن والدلائل يا رب العالمين، اللهم انصر اخواننا، انصر اخواننا في فلسطين يا رب العالمين، على اليهود المغاصين، على اليهود المعتدين، اللهم انصرهم نصرا عظيما سريعا بمنك وجودك وفضلك وكرمك يا اكرم الاكرمين، اللهم من كان قد ابتلى من شبابنا بسر القمور والطين والتبرج، اللهم ارزقهم التوبه، اللهم ارزقهم بالتوبه والانابه اليك يا الله، يا الله يا الله يا الله يا الله، دعوناك فاستجبنا يا الله، دعوناك يا حي يا قيوم فاستجبنا يا الله، اللهم اغفر حينا وميتنا، اللهم اغفر حينا وميتنا، اللهم اغفر حينا وميتنا، اللهم اغفر جميع امواتنا، اللهم اغفر جميع امواتنا، اللهم اغفر جميع امواتنا، اللهم اغفر لهم وارحمهم وعافي واعف عنهم واكرم نزلهم وغسل مرقلهم واغسلهم بالماء والسري والبرد ونقهم من الذنوب والخطايا كما تنقى ثوب العبد من الدنس، واهب لهم دارا خيرا من ديارهم، دارا خيرا من ديارهم، واهلا خيرا من اهلهم، ونور لهم قبورهم واسكن في قبورهم رحمه والعافيه والسرور، اللهم بدل نورهم نورا، اللهم بدل ظلماتهم نورا، بدل لهم ظلمات نورا، بدل لهم ظلمات نورا، املا سرورهم بالحكمه اللهم بالعافيه، واملا سرورهم يوم بين قبورهم يا رب العالمين بالسرور والعافيه، اللهم دعوناك لهم، اللهم فاغفر لهم وارحمهم برحمتك القديم، اللهم انت الذي خلقت باللطف فارتف يا رب العالمين، فارتف جميع امواتنا، اللهم ارتف بيالتي، ارتف بيالتي، ارتف بيالتي، اغفر له يا غفور، عف عنه يا عفو، ارضاه يا راضي، ارضاه يا راضي يا رب العالمين، اللهم نسالك يا الله من اهيته منا فاهل الاسلام، فاهل الايمان، فاهل بالقران، فاهل بالسنه، فاهل بالصلاه، فاهل بالزكاه، فاهل بالامر بالمعروف، فاهل بالترك المعاصي، فاهل حياه طيبه، حياه مهندسه، حياه الانبياء، حياه الصالحين، حياه الصحابه، حياه الصالحين، حياه الذاكرين، حياه الشاكرين، بمنك وجودك وفضلك وكرمك يا اكرم الاكرمين، اللهم من توفيته منا فتوفوا وانت راض عنه، فتوفوا قد غفرت له، فتوفوا بالمغفره، فتوفوا بالعز، فتوفوا بالغفران، فانك انت الغفور، يا من غفرانه اعظم، يا من عفو اعظم، يا من لطف اعظم، اللهم ان كان ذنوب امواتنا قد امتلات من السماء الى الارض، فعفوك اعظم من ذنوبهم، فاغفر لهم ولا تبالي، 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 اللهم ان كان ذنوبنا قد امتلات من الارض الى السماء، والله نؤمن بك بان عفوك اعظم من ذنوبنا، فاغفر لنا ذنوبنا ما اعلنا وما سررنا، اللهم ان كان ما بيننا وبين عبادك فتحمله عنا، وان كان بيننا وبينك يا رب العالمين فاغفر ولا تبالي، فاغفر مغفرتك القديم، فاغفر المغفره الباقي، يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله، يا معلم ابراهيم علمنا علم اليقين، يا مفهم سليمان ففهمنا فهما باقي، يا من اتى لقمان الحكمه فاتينا لقمه، فاتينا الحكمه الحكمه البالغه، يا من حفظ اصحاب رسول الله حفظنا بحفظك القديم، ابرم ممرنا ممر سرقه، اولي احوالنا يا الله من الذل الى العز، من الاهانات الى الكرامه، من البدعه الى السنه، من الفقر الى الغنى، من الفقر الى الغنى، من المرض الى الصحه الكامله، من البدعه الى السنه، من البدعه الى السنه، من الجهاله الى العلم، من الجهاله الى العلم، من الزلزال الى الاسقاط، يا الله يا الله يا الله يا الله، يا رحمن يا رحيم، يا ملك يا قدوس، يا سلام يا مؤمن، يا محيي يا عظيم يا جبار يا رب العالمين، التف بنا بلطفك
جودك باقي واعتبرنا بنتك الذي خلقت به اللهم اعف عنا فان عفوت عنا فارض عنا اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار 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 ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا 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 وهب لنا من لدنك رحمة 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 إنك أنت الوهاب يا وهاب يا من وهب لإبراهيم إسحاق اللهم وهب لنا أولاد الخير أولاد المؤمنين أولاد التائين كتابك مصلين مقيمين الصلاة يا من وهب لإسماعيل أيضا يا رب العالمين عزة وكرامة هب لنا أعزائي يا رب العالمين يا من وهب لمحمد صلى الله عليه وسلم فقلت إنا فتحنا لك فتحا مبينا اللهم افتح قلوبنا بالإيمان افتح قلوبنا باليقين افتح قلوبنا بالنصر افتح ديورنا بالعلم افتح جميع الدنيا لشهادة أن لا إله إلا أنت يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله اللهم صل وسلم وبارك وارحم على عبدك ورسولك محمد اللهم ارزقنا بصدر مخدود وجرح ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة لا مقطوعة ولا ممنوعة من منك وجودك وفضلك وكرمك يا أكرم الأكرمين اللهم صل وسلم وبارك وارحم على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد صل سبحان ربك رب العزة عما يصفون والصلاة والسلام على جميع الأنبياء والمرسلين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين Thank you.